ترجع كما جات. استلام من باكو البرتو، هو ياخذ الكرة. عبد الهادي حلحول، طول حلحول في اتجاه يوسف عياطي. خطأ فادح من حارس انتر كلوب لواندا بولينجو ايبنجي. خطأ فادح يمكن عبد الهادي حلحول من افتتاح التسجيل للمغرب الفاسي والماس في توقيت 39 دقيقة لعب من هذا الشوط الأول. المغرب الفاسي يمضي افتتاح التسجيل في ملعب 22 يونيو بعد خطأ كبير وسوء تقدير في خروج الحارس بولينجو ايبنجي، وتسديدة عبد الهادي حلحول هي في الحقيقة كانت تمريرة في اتجاه حمزة بورزوق، وخطأ من الحارس يمكن الماس من افتتاح التسجيل في توقيت ممتاز.